تمپ ءِ گورنمنٹ انٹر کالج بازیں جیڑہانی آماچ ءَ، جیڑہانی گیش ءُ گیوار نہ کنگ ءِ ہلاف ءَ مروچی انٹر کالج تمپ ءِ نودربراں داں 4 کلاک ءَ تربت شہید فدا چوک ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ ننداک جتگ۔ نودربراں گوشتگ کہ ما ہفتگے پیسر ڈپٹی کمشنر کیچ خواجہ ذیشان سکندر ءِ کرا وتی ارز برتگ، بلے ایشی ءَ پد ہم جیڑہانی گیش ءُ گیواری ءَ ہچ گامگیج زورگ نہ بوتگ۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ گورنمنٹ انٹر کالج کہ بازیں جیڑہانی آماچ اِنت، چرشی ءِ سبب ءَ نودربراں مروچی انٹر کالج تمپ ءِ نودربراں 4 کلاک ءَ داں تربت شہید فدا چوک ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ ننداک جتگ۔ نودربراں گوشتگ کہ ما ہفتگے پیسر ڈپٹی کمشنر کیچ خواجہ ذیشان سکندر ءِ کرا وتی ارز برتگ۔ گوستگیں رندا ڈپٹی کمشنر ءَ مارا سدکی داتگ کہ 2 یا 3 روچ ءِ تہا شمئے جیڑہ گیش ءُ گیوار کنگ بنت، بلے مروچی ہفتگے ءَ گوستگ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ گورنمنٹ انٹر کالج بازیں جیڑہانی آماچ اِنت۔ زانگ بہ بیت کہ بلوچستان ءِ سروزیر بازیں دعوی کنت کہ بلوچستان ءِ تعلیم ءِ شعبہ ءَ اصلاحات آرگ بیت، بلے ایشی ءِ باوجود بلوچستان ءِ بازیں اسکول، بلوچستان ءِ بازیں کالج جیڑہانی آماچ اَنت۔ مروچی گورنمنٹ انٹر کالج بازیں کہ استیں جیڑہانی آماچ بوہگ ءِ سبب ءَ انٹر کالج تمپ ءِ نودربراں 4 کلاک ءَ تربت شہید فدا چوک ءِ سرا زہرشانی درشان کتگ۔ نودربرانی گوشگ ہمے گوشتگ کہ گوستگیں ہفتگ ءَ ما ڈپٹی کمشنر کیچ خواجہ ذیشان سکندر ءِ کرا وتی ارز برتگ، بلے آئی ءَ مارا سدکی داتگ کہ 2-3 روچ ءِ تہا شمئے جیڑہ گیش ءُ گیوار کنگ بیت۔ مروچی ہفتگے ءَ چہ گیش گوستگ، ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ اے درگت ءَ لائن ءِ سرا کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ گوں گپ ءُ ہال کنیں۔ جی ماجد، مروچی انٹر کالج تمپ ءِ نودربراں کہ کالج ءِ جیڑہانی ہلاف ءَ 4 کلاک ءَ تربت ءِ مین چوک ءَ ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ، چرشی ءَ پد چے پیش رفت بوتگ؟ جی، بانک بین ءَ شیشے کہ اے نودربر اتکگاں، ایشاں زہرشانی درشان کتا، زہرشانی درشان کنگا چہ پد ادے انتظامیہ ایشانی نیمگا ہچی ہاسیں دلگوشی نہ داتا۔ اور نودربراں 4 کلاک ءَ تا تربت کہ مین چوک ایں، شہید فدا چوک، اے بند کتا۔ اور روڈ بند کتا، ایشاں وتی زہرشانی درشان ریکارڈ کتا۔ چوناہا گورنمنٹ انٹر کالج اے ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ یکیں کالج انت کہ ادا تمپ ءُ مند ءِ بچک ءُ جنکیں نودربر کاہنت ادا واننت ایں، پرچا کہ تمپ ءُ مند ءَ جنکانی کالج نیست ایں، ہمے بچکانی کالج ءَ کاہنت ایں۔ بلے بدبختی ءَ بازیں جیڑھانی آماچ انت ءُ وانگ اثرمند انت۔ نودربر ہمے گپ ءَ گوشگا انت کہ تربت شہر ءِ توکا کہ اتکگاں، اشاں کہ ما مجبور آں، پرچے کہ انچو وھد ایں ما ہما دمگ ءِ ہرچی کہ ذمہ دار کہ استاں، اشاں ما سرپدی داتا، بلے تنی وھدی ہچ وڑیں گامگیج چست کنگ نہ بوتا۔ ءُ اے پدا 20 سال انت نودربر گوشگاں کہ سائنس ءِ مضمون بزاں فزکس انت، کیمسٹری، بایولوجی ءِ لیکچرار ہچ نیست، ہمے وڑا انگریزی ءُ میتھ ءِ لیکچرار نیست انت۔ نوں 20 سال ءَ چہ کہ یک کالجے توکا کہ سائنس ءِ لیکچرار مہ بیتیں ءُ میتھ ءُ انگریزی بھی لیکچرار مہ بیتیں تو اود وانگ نودربر چون شت کننت ءُ وانت کننت؟ ایوکا تن چار لیکچرار اود وانینگا انت۔ ہمے حساب ءَ اود بس ءِ بھی مسئلہ انت، دو بس سرکار ءَ داتاں، بلے صرف یک ڈرائیورے است انت، آ دگہ ڈرائیور تعینات کنگ نہ بوتا، پوسٹ کنگ نہ بوتا۔ نوں یک بسے، یکیں بس ءِ توکا تنا ہم یکیں بس تنا جنکیں نودربراں رو کاریت، بچکیں نودربر کہ ہرچی کہ استاں، آ کش ءُ کرے دوریں کہ دمگانی آ وتی موٹرسائیکل سرا کانتیں، بازیں وات نہ کنت، پمیشکا اودا نودربرانی حاضر بھی سک باز کم ایں۔ انچو پیسر من گوشتگ کہ جنکاں چو کہ کالج نیست، پمیشکا ای سھب ءِ بیڑا ای جنک کانتیں، یک حصہ یا بچک وانگا انت، یک حصہ یا جنک وانگا انت، بلے کالج ءِ لیکچرار ایوکا صرف چار آں۔ نوں اے نودربراں کہ اتکا زہرشانی درشان کتا، گوستگیں وھد ءَ بھی اتکگاں شاید احتجاج کتا، ڈپٹی کمشنر ءِ کرا شتگاں ملاقات کت، ڈپٹی کمشنر ہمے گپ ءَ اشاں سدکی داتا کہ من لہتے روچ ءِ وھد ءَ چہ من شمئے مسئلہ حل کناں ءُ ہرچی کہ ذمہ دار کہ استاں، ڈائریکٹر کالجز مارا اے بگوش، انچو کہ نودربرانی گوشگ ہمیش کہ آیان گوستگیں ہفتگاں ہم شتا ڈپٹی کمشنر کیچ ءِ کرا وتی ارز برتا، تو انتظامیہ گونا شمئے چے گپ ءُ حال بیتا؟ انتظامیہ چے گوشگے کہ آیان پرچا مسئلہ مطلب حل کنگا پرچا دیما چے اڑاندے؟ جی بانک، انتظامیہ ہمے گپ ءَ گوشگا انت کہ چونکہ اے کالج ءِ لیول ءِ کہ جیڑہاں، لیکچرارانی تعینات کنگ ءِ، لیکچرارانی تعینات کنگ اے مسئلہ مئے دست ءَ نیاں، پرچہ کہ ضلعی انتظامیہ را اے اختیار نیستیں کالج ءِ یک لیکچرارے ءَ پوسٹ بکنتیں۔ نوں لیکچرار چونی ءَ پوسٹ بنتیں یا پبلک سروس کمیشن ءِ ذریعہ چہ۔ نوں اے انتظامیہ، نودربر اتکگاں انتظامیہ کرا اے اوست ءَ کہ آ یک چین ءَ کہ آ چیف سیکرٹری ءَ گپ ءَ سر بکن یا کہ سر وزیر ءَ گپ ءَ سر بکنتیں، ڈائریکٹر کالجز ءَ گپ ءَ سر بکن۔ اے ذمہ دار چونی ہستیں کہ آ ڈائریکٹر کالجز ایں اور ہما سرکار ایں، وزیر اعلیٰ بلوچستان ایں کہ یک سیڑی ءَ جار پرینگ بیتے کہ ما تعلیمی ایمرجنسی جتا، دومی نیمگا چہ یک کالجی ءِ توکا 20 سال ایں کہ اودا سائنس ءِ لیکچرار نیست ایں۔ و فزکس ءِ و بایولوجی ءِ و حتی کہ انگریزی تک لیکچرار نیست انت۔ نوں باید ہمیشی کہ تھنا اے چوشیں انٹر کالج تمپ نہ ایں، بلکیں ضلع کیچ ءِ بازیں کالج ہستاں، ہوشاپ ایں، بلیدہ ایں، بلیدہ کالج کہ ہستے، اودا بھی لیکچرارانی کمی ہستیں۔ نوں سرکار ءِ ذمہ داری ہستے کہ حوالہ چہ اشکیں جار مہ پرینی، عملی گامگیج چست بکنتیں۔ و اے کہ پوسٹ کہ اچ کہ کالیاں اشانا پبلک سروس کمیشن ءَ بدنتے کہ مردم بھرتی کنگ بنتیں۔ حالانکہ نودربر ہستیں اد مئے چوشیں کیچ ءِ توکا، مکران ءِ توکا ایم فل کتگیں نودربر ہستاں، بلے آ بے روزگار اَنت۔ نوں کہ پوسٹ کہ کالیاں کم از کم نوجوان بھرتی کنگ بنت تاکہ اے گونڈوانی وانگ اثرمند مہ بیت۔ نوں یک اسکول یا کالج ءِ توکا اے نودربر اشاں کالج ءِ توکا کہ سائنس ءِ لیکچرار نیست۔ نوں لیکچرار نہ بوگ ءِ سبب ءَ چہ لیبارٹری تہا بھی آسراتی نہ بیتیں۔ و ہمے سبب لائبریری کہ ہستیں، لائبریری توکا کتابے بھی کمی ہستیں۔ نوں یک کالجے انچو زبون حالی ءِ توکا ایں، بلے ہچ نیمگا نہ کہ ہندی کہ نمائندہ است اے نیمگا توجہ دیگا، نہ کہ سرکار است اے نیمگا توجہ دیگا، اے نودربر مجبور اَنت تو۔ اچھا، ماجد، مارا اے ہم بگوش، انچو کہ ڈگری کالج تربت کہ باز کوہنیں کالج تربت ءِ، تو چے گوشے انچو کہ ڈگری کالج ءَ بازیں جیڑہانی درپیش ایں کہ اودا لیکچرار ہم نیستی شریں وڑیا، اور چے گوشے کہ ڈسٹرکٹ ءِ دگہ کالج، انٹر کالج استاں، آیانا بھی ہمے وڑیں صورتحال ءِ چے دیمپانی ایں؟ جی، انچو من گوشتگ کہ انٹر کالج ای تمپ ایں، تمپ ءِ اوریا ادا انٹر کالج ہوشاپ استیں، ہوشاپ بھی ہمے حساب ءَ لیکچرارانی کمی ءِ آماچ ایں، تا انٹر کالج بلیدہ ایں، اودا بھی لیکچرارانی کمی استیں۔ و پدا دگہ یک بلائیں جیڑہ کہ بل نگور کہ انٹر کالج دیگ بوتا، تنی وھدی آئی بلڈنگ سرجم نہ ایں۔ و نودربر اے ہم گپ ءَ گوشتگ کہ انٹر کالج اے تمپ ءِ، انٹر کالج تمپ ءِ اودے چار دیواری بنائینگ بوتا، چار دیواری بھی آئی حساب ءَ سرجم نہ انت، تو 15 سال بیت کہ ٹھیکیدار ءَ تنی وھدی گیٹ نہ جتا۔ بلے انچو سما بی کہ چو اے دمگ ءِ توکا جست و پرس کنوک نیست، چیک اینڈ بیلنس سسٹم نیست۔ ما گندیں کہ آ ہالتاکانی توکا یا کہ میڈیا ءِ توکا چہ عوامی نمائندہ کہ ہستاں، سرکار کہ ہستیں، وڑ وڑے گپ جننتیں کہ ما چینجز کارگا ایں، وتی منا تبدیلی سرکار ءِ دیما اتکا۔ بلے پڑا وھدے کہ گندے، نودربرانی گپاں گندے، چاگرد ءِ توکا سول سوسائٹی ءِ گپاں گوش دارے، انچو سما بیتے کہ ہما مسئلہ حل بوگ ءِ بجا چہ گیش ءَ چہ گیش بوگا انت۔ نوں نودربر انچو 21ویں صدی ءِ کرن ءَ دگہ ہچ آسراتی نہ لوٹگا ہاں، آ گوشگاں کہ مارا ٹیچر دیگ بہ بیت تاکہ ما ونت بکنیں۔ نوں اے نودربر یک بلائیں تحصیل ءِ توکا آ لیکچرارانی جند کہ نیستیں، نوں اے نودربر کجا برا بواننت؟ الما بے روزگار، الما آ انچیں حرامیں راہانی نیمگا چہ رونت۔ نوں اے نودربرانا شر تعلیمی دیگ، آیانی کہ باندات شر بہ بی، تو ضروری آیانا ٹیچر دیگ بہ بیتیں، او دگہ اچی کہ کالج کہ بیسک آسراتی ہستاں، اے سرجم کنگ بہ بنتیں۔ اے 20 سال ءَ چہ تک یک کالج ءِ توکا، ماجد، مارا اے ہم بگوش کہ مروچی انٹر کالج تمپ ءِ کہ نودربر ءَ 4 کلاک ءَ تربت ءِ مین چوک ءَ ننداک جتگ، تو آیانی گون ءَ شمئے گپ ءُ حال بیتگ، آیانی چے گوشگے کہ رندے لائحہ عمل آیانا چے گوشتہ وتی؟ جی، نودربر ہمے گپ ءَ گوشگاں کہ ما پیسرا احتجاج کتا، خاموش بوتگیں، ما اشتمارا سدکی دیگ بوتا کہ شمئے مسئلہ حل بنتیں، ما نشتگیں۔ نوں ما اتکگیں، مارا صرف سدکی دیگ بوتگ شمئے مسئلہ حل بنتیں، بلے تنی وھدی مسئلہ حل نہ بوتگاں، پمیشکا اے رندی ما خاموش نہ بیں و مئے اے کہ جنز ہستیں کہ مئے احتجاج کہ ہستیں، اے احتجاج ما برجاہ داریں۔ تنا وھدا کہ مئے کالج ءَ را لیکچرار دیگ نہ بیتیں و بس ءِ کہ ڈرائیور ءِ مسئلہ ہستیں، مارا ڈرائیور دیگ نہ بیتیں و او کہ چار دیواری کہ گیٹ کہ مسئلہ ہستیں، اے گیٹ جنگ نہ بیتیں تاکہ اچی کہ جنکی نودربر کہ ہستیں، آ چار دیوار توکا محفوظ بہ بنت، آرام سر وانت بہ کننت۔ تنا وھدی جیڑہ حل نہ بنت، اے نودربر ہمے گپا گوشگا اتاں کہ مئے زہرشانی، مئے احتجاج برجاہ بیت۔ ٹھیک ماجد صمد، باز منت وار اپڈیٹ دیگ ءِ واستہ۔ بیورو چیف کیچ ماجد صمد گوما گپ ءُ حال کنگ ءَ۔ گپ ءُ حال شما دلگوش کت، چونکہ بلوچستان ءِ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ گورنمنٹ انٹر کالج کہ بازیں جیڑہانی آماچ ایں، جیڑہانی گیش ءُ گیوار نہ کنگ ءِ ہلاپ ءَ مروچی انٹر کالج تمپ ءِ نودربراں 4 کلاک ءَ داں تربت شہید فدا چوک ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ نندانک جتگ۔ نودربراں گوشتگ کہ ما ہفتگے پیسر ڈپٹی کمشنر کیچ ءِ کرا وتی ہرز برتگ۔ گوستگیں رندا ڈپٹی کمشنر ءَ سدکی داتگ کہ 2 یا 3 روچ ءِ تہا شمئے جیڑہ گیش ءُ گیوار کنگ بنت، بلے مروچی ہفتگے ءَ چہ گیش گوستگ، ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ بژن ءِ گپے کہ بلوچستان ءِ سروزیر، بلوچستان ءِ واکدار ہر وہد ءَ دعوی کننت کہ بلوچستان ءِ تعلیمی شعبہ ءَ اصلاحات آرگ بیگ ءَ انت، بلے گندگ ءَ ایں کہ بلوچستان ءِ یکے کہ ڈگری کالج کہ بازیں جیڑہانی آماچ ایں، زانگ بہ بیت کہ ہمے یکے انٹر کالج ءِ تہا جنک ءُ بچکیں نودربر، چونکہ جنکانی واستہ تمپ ءِ انٹر کالج ءَ جنک ءُ بچکیں نودربر چونکہ وانگا ہاں، بلے اے کالج ءِ تہا یوکا چار لیکچراراں، بازیں لیکچرارانی پوسٹ ہالیگے کہ شتہ سرا انگتگ مردم تعینات، مردم بھرتی کنگ نہ بوتگ کہ اودے نودربرانی تعلیم متاثر بوگ ءَ انت۔